درب دے سانو نانن خاتم دا قرآن دے درب دے سانو نانن خاتم دا قرآن دے درب دے سانو نانن خاتم دا قرآن دے او درب دا لوری را ولگی رحمتو نا درب دے سانو نانن خاتم دا قرآن دے درب دے سانو نانن خاتم دا قرآن دستار بندی دا مزیدارا او شو انسان دا کردیگارا او شو انسان دا کردیگارا دستار بندی دا مزیدارا او شو احسان دا کردیگارا او شو احسان دا کردیگارا او دول ما شو خاتم دا قرآن دے درب دے سانو نا نن خاتم دا قرآن دے یو رضا پا قیامت کی تاج دا نورا اے پسر میں بھی دفلا رہو مورا اے رضا پا قیامت کی تاج دا نورا پسر میں بھی دفلا رہو مورا خاتم دا قرآن دے درب دے سانو نا نن خاتم دا قرآن دے او درب دا لوری را ورگی رحمتو نا درب دے سانو نا نن خاتم دا قرآن دے درب دے سانو نا نن خاتم دا قرآن دے یشم محمد دل گلا بتاتا اے شم مبارک بھی دلا دا محمد دل گلا بتاتا محمد دل گلا بتاتا زمان خرم حضرت پیر تے چکم دے ابوی تشریف راو دا ہوئی پر استقبال کے دے اس کو نارو آواز راگے نارے تکبیر محمد دل گلا بتاتا شم مبارک بھی دلاتا محمد دل گلا بتاتا محمد دل گلا بتاتا دا شایان خان دا مورو پلارو ارمانو نا دا رب دیر سانو نا نن خاتم دا قرآن دے دا رب دیر سانو نا قرآن دے نان سید ولی شلو کامیاب فضل پی اکڑو رب وحابا نان سید ولی شلو کامیاب اے فضل پی اکڑو رب وحابا فضل پی اکڑو رب وحابا اون جانگیر خان لخ پولو روڑی دی حارو قرآن دے دا غنی خان کائی محنت دے اور سر کرے مشقت دے دا غنی خان کائی محنت دے اور سر کرے مشقت دے اور سر کرے مشقت دے اور دے گلانو تائی کڑی دی خان
ਖਤਮ ਹੋਣਾ ਬੰਦੀ